نوکتریں حالاں دلگوش کنیں۔ جعفر ایکسپریس 16 روچ پد بحال بیتگ۔ ٹرین پشاور ءَ چہ کوئٹہ ءِ واستہ روانگ بیتگ۔ کوئٹہ ءَ چہ روانگ بیوکیں جعفر ایکسپریس ءَ 280 مسافر سوار بیتگاں۔ زانگ بہ بیت، 11 مارچ ءَ جعفر ایکسپریس ءِ سرا ناشرکارانی ارش ءَ پد ٹرین سروس معطل کنگ بیتگاں۔ نوکتریں حالاں دلگوش کنیں۔ جعفر ایکسپریس 16 روچ پد بحال بیتگ۔ ٹرین پشاور ءَ چہ کوئٹہ ءِ واستہ روانگ بیتگ۔ کوئٹہ ءَ چہ روانگ بیوکیں جعفر ایکسپریس ءَ 280 مسافر سوار بیتگاں۔ زانگ بہ بیت، 11 مارچ ءَ جعفر ایکسپریس ءِ سرا ناشرکارانی ارش ءَ پد ٹرین سروس معطل کنگ بیتگاں۔